اللہ میں اللہ یا اللہ دس رسیں او انسان اللہ تئی نگہبان پسیت کو دل نمازبان اللہ تئی نگہبان دنیا پاشت مر کان دینے آیا لگور کان دنیا پاشت مر کان دینے آیا لگور کان امت بکام مسلمان اللہ تئی نگہبان دس رسیں او انسان اللہ تئی نگہبان ہر چیز کے کن تما کن ہر کسی گما کن ہر چیز کے کن تما کن ہر کسی گما کن اللہ نام رامان اللہ تئی نگہبان دس رسیں او انسان اللہ تئی نگہبان روزی دیو کمائے درستانی بادشاہیں روزی دیو کمائے درستانی بادشاہیں دا جن و انس و ایوان اللہ تئی نگہبان دس رسیں او انسان اللہ تئی نگہبان اللہ غفور و رحیم اکاتر و کریم اللہ غفور و رحیم اکاتر و کریم بخشو کے آمزن شان اللہ تئی نگہبان دس رسیں او انسان اللہ تئی نگہبان ذات پاک یاد کان وبا و تار پات کان ذات پاک یاد کان وبا و تار پات کان الحمدللہ سبحان اللہ تئی نگہبان دس رسیں او انسان اللہ تئی نگہبان